خاطر کوہایا کنبہ، ہے دین خاطر حسین لڑیا۔ مہربانی جناب۔ دین خاطر کوہایا کنبہ، ہے دین خاطر حسین لڑیا۔ شاناں والے دی شان ویکھو، نبی دی کنڈ تے حسین چڑھیا۔ ذرا ذرا کربلا دا اڄ وی نازک گواہ کھڑوتا ہے۔ سر کٹا کے نیزے دے اُتے قرآن رب دا حسین پڑھیا۔ جناب، کہ جیڑھے خود ودے موت تلاش کریندن، او ݙرن تاں کے، نہ ݙرن تاں کے۔ مہربانی جناب۔ جیڑھے خود ودے موت تلاش کریندن، او ݙرن تاں کے، نہ ݙرن تاں کے۔ جیندی غربت واضح ݙسدی پئی ہے، اولے کرن تاں کے، نہ کرن تاں کے۔ جیندے مانگویں ساہ ہن زندگی وچ، ساہ بھرن تاں کے، نہ بھرن تاں کے۔ جیندی میت تے نازک رووݨا کہیں نہیں، او مرن تاں کے، نہ مرن تاں کے۔ کہ ہر کہیں دی عزت برابر ہے، اوقات دے فرق وکھائے کدی نہیں۔ مہربانی جناب۔ ہر کہیں دی عزت برابر ہے، اوقات دے فرق ڄݨائے کدی نہیں۔ سر لا ݙیندے ہاں عزتاں تے، ساہ قیمتی ہن صرفائے کدی نہیں۔ عزتاں دے ماݨ ودھائے نازک، عزتاں دے بھرم گھٹائے کدی نہیں۔ ہر دھی دے اساں رکھوالے ہاں، سر کجے ہن بوچھݨ لائے کدی نہیں۔ مہربانی۔ ودھ ڳئی سوچ جوان دے وچ، کھادی ویندی فکر دی مرض ہے۔ کئی ویچ کے زینت ویڑھے دی، ودے لوک مٹیندن غرض ہے۔ اے فرق مٹا چا ذاتاں دے، ہتھ جوڑ کے میری عرض ہے۔ سر لا ݙو نازک پڳڑی تے، ہر انسان تے فرض ہے۔ جیڑھے سکھ دے بدلے دکھ ݙیون، سنگ رلن تاں کے، نہ رلن تاں کے۔ نازک غریب دی غربت توں ہݨ ملن تاں کے، نہ ملن تاں کے۔ تے عابد دین صاحب، ساݙے گھر ہنیرا ہے، کہیں دے گھر ݙیوے ٻلن تاں کے، نہ ٻلن تاں کے۔ کھوٹے پیسیاں تے ایݙا ماݨ نہ کر، چلن تاں کے، نہ چلن تاں کے۔ سونا جتنا یار پراݨا ہووے، وک پتل دے بھا نہیں سڳدا۔ جس بشر دا دل کمزور ہووے، ٹھل او دریا نہیں سڳدا۔ ٻوٹا ججݨ دا جیݙے پیا پتر کھلارے، کم کاٹھ دی آ نہیں سڳدا۔ بھاویں جیݙے گدڑ مرانوں ہووے، پر شیر سدا نہیں سڳدا۔ اڄ ویکھ کے جوڑی پکھیاں دی، اکا سک لے ڳئی، پورنم بھرا صاحب، اکا سک لے ڳئی اکھیاں دی۔ انہاں ہک ݙوئی نال چا چوڳ وٹائی اے، گزری ڳل چا یاد کرائی اے۔ گھٹکو گھٹکو کر کے ٻاہندن، اتھوں اݙدن اتھے لاہندن۔ ݙوہیں ہک ݙوئی دی آس تے جیندن، کٹھا کھاندن کٹھا پیندن۔ اور مہربانی، ربو قسمت دے وچ ہار ہاسے، ہک چوڳاں کاݨ تیار ہاسے۔ ونڄ لاہݨا ہئی مست بہار دے وچ، جھٹ ٻاہݨا ہئی مست بہار دے وچ۔ ہک ظالم آݨ شکار کیتا، بڑا روکیا اس چا وار کیتا۔ ہویا کہ ہک ظالم آݨ شکار کیتا، بڑا روکیا اس چا وار کیتا۔ ہک مویا ݙوجھا آیا بھڄ کے، ہر ڳئی قسمت پھڑکیا رڄ کے۔ جیڑھا بچ ڳیا نا شکاری نوں آہدا، ٹورا ٹوریا تن حالات وکھاواں، آلھݨے وی صدمات وکھاواں۔ ٻچے شودے روندے پئین، رو رو بکھ توں سوندے پئین۔ کیݙا ظالم تیر چلائے، لوڈے سنگ نوں پھوڑ وکھائے۔ اے مر ڳئے میں نہ جیساں، نہ کجھ کھاساں نہ کجھ پیساں۔ ٻاہساں شجر دی چوٹی تے، جند وار چھوڑیساں چوٹی تے۔ اے سݨ کے شکاری ول آیا جانی صاحب، اے سݨ کے شکاری ول آیا، ایہا یاد کریندا ڳل آیا۔ دھمی ونڄ کے ویکھیو ݙوہیں مر ڳئے، لڄپالی نازک انج کر ڳئے۔ شکاری ہݨ پچھتاندا ہے، اس جاہ تے اکثر ٻاہندا ہے۔ ہک پکھی پریشان کھلوتا ہئی، ہک پکھی پریشان کھلوتا ہئی، قسمت تے حیران کھلوتا ہئی۔ اکھیں اچ ہنجوں واہندے پئے ہس، کوئی ارمان تاں کھاندے پئے ہس۔ اور بݨی او سوڑ تاں پھڑکیا رڄ کے، میں ونڄ گھتیا پاݨی بھڄ کے۔ ہوش ݙیوایا تاں میں پچھیا، ہتھاں تے چایا تاں میں پچھیا۔ میں اپݨے حالات ݙسا چا، زندگی دے صدمات ݙسا چا۔ رو کے آکھیوس حال سݨینداں، سارے تن جنجال سݨینداں۔ ظالم لوک شکار کریندن، زندگی چا خوار کریندن۔ نکا جیݙا ہم قید اچ آیاں، موڈھے ݙکھدن پر کھڑکایاں۔ مہربانی جناب۔ نکا جیݙا ہم قید اچ آیاں، موڈھے ݙکھدن پر کھڑکایاں۔ نازک نوں نیک صلاحیں ݙے کے، مسافر خوب دعائیں ݙے کے۔ دھوکا نہ کھاویں ڳل کر ڳیا ہا، اوندے منہ چوں نکلی رب حافظ، پچھے ڈھیر بلایا مر ڳیا۔ پریشان نہ ہو، میں پاگل نہیں، انوں ڳل سمجھیساں راز اچ۔ جتھے تیری میری پہلی ملاقات ہوئی ہئی، او تھل سمجھیساں راز اچ۔ او مݨ دریا دی تے وقت سہانا، ہر پل سمجھیساں راز اچ۔ ڳلاں کجھ اڄ نازک واضح کرساں، کجھ کل سمجھیساں راز اچ۔ کئی آئے پردیسی شہر دے وچ ݙو چار ݙیہاڑیاں واسطے، انہاں ہٹݨ دی وت پکی پکی کر لئی، دل میں مجبور دا کس کے۔ ہݨ پٹیاں نازک کے بݨدے، ہتھ ظلم دی قید اچ پھس کے۔ عابدین صاحب اساں رو کے آکھیا رب راکھا، انہاں بائے بائے کیتی ہس کے بس۔